السلام عليكم ورحمة الله. مرحبا في فيديو جديد. في هذا الفيديو سنقوم بتصحيح سلسلة من التمارين. هذه التمارين خاصة بدرس لي تيب دو مونتاج أو لي سيركوي en série et les circuits en dérivation. هذا الدرس أو هذه السلسلة موجهة لتلاميذ السنة الأولى إعدادي. Exercice 1, question 1. Faire le schéma d'un circuit électrique en dérivation. Donc, on a un circuit électrique en dérivation. Le circuit je fais une pile, une lampe et un moteur. Donc, puisque le circuit est en dérivation, donc quand je vous les récepteurs les la lampe et le moteur. Donc, on commence. Donc, on va commencer avec la pile ou bien le générateur. Donc, on va dire le circuit les symboles parce que c'est plus simple. من بعد عندنا une lampe مصباح وعندنا un moteur. ما غاديش نرسمو وحده حيت قالوا لنا en dérivation. دونك غادي يكون في هذا المكان هذا. إذا هذا هو لو مونتاج. كاين اللي ممكن غيدير له هكذا مثلا. دونك لا لامب مثلا الفوق هنايا et le moteur لتحت. donc c'est juste aussi. donc هاد لي سيركوي بجوجهم نقدروا نعتبرهم صحاح او هما صحاح. question numéro 2. donc comment brille la lampe si on ajoute une deuxième lampe. donc بغاونا نجاوبوا على السؤال ديال كيفاش شنو غيوقع لا لومينوزيتي الا زدنا une deuxième lampe هنايا par exemple. زدنا une deuxième lampe en dérivation. donc كيما درت انا هنايا كيفاش غتكون الاضاءه. donc كيما تعلمنا ملي كنزيدو une deuxième lampe en dérivation la luminosité reste la même ما كتغيرش. اذا شنو هو الجواب. donc la lampe la première lampe va briller de la même façon. غادي تبقى تعطي الاضاءه بنفس الطريقه. ou bien نقولوا la luminosité de la première lampe ne change pas, ne va pas changer. donc la luminosité الإضاءة va rester inchangée. donc reste inchangée ça veut dire غير متغيرة أو لا تتغير. نمر إلى التمرين رقم 2. التمرين رقم 2 تقريبا نفس التمرين رقم 1 غير هنايا كاين عندنا لو مونتاج خصو يكون اون سيري. donc le montage fait une pile, une lampe et un moteur aussi. mais هاد المرة les éléments خصهم يكونوا en série. donc رسمو le générateur هو الأول. après رسمو les récepteurs. donc عندنا une lampe ومعها un moteur où le tout est branché en série. donc هنا عندنا un moteur. donc هذا هو le circuit. Deuxième question. Comment brille la lampe الأولى si on ajoute une deuxième lampe. mais هاد المرة en dérivation. je pense هذا السؤال كنبغيو نسولو على l'autre cas اللي هي en série حيت en dérivation on a déjà vu في l'exercice 1. يلا نبدلو السؤال نرجعو هادي en série parce que c'est plus intéressant. ما نجاوبوش على نفس السؤال عاوتاني مرة أخرى. إذا إلا زدنا une deuxième lampe en série مثلا في هاد البلاصة هادي. دونك شنو غيوقع الإضاءة ديالها. دونك كي غتكون الإضاءة ديال لا بروميير لامب. دونك في هاد الحالة لا لومينوزيتي فا ديمينوي. الإضاءة كتنقص. دونك لا لومينوزيتي ديمينوي. مي اون ديريفاسيون غتبقى الإضاءة نفسها كيما شفنا في التمرين رقم 1. هنا لا لومينوزيتي فا ديمينوي. la luminosité va diminuer. D'accord. On passe à l'exercice numéro 3. Exercice numéro 3 dit on réalise des montages en série avec un générateur, des fils de connexion et des lampes identiques. دونك عندنا هنا واحد الجدول غادي نرسمو فيه لي مونتاج ديالنا لو شيما.
اول لا بروميير لين فيها لو نومبر دو لامب، في الحاله الاولى غنرسمو اون لامب وحده، في الحاله الثانيه غيكون عندنا دو لامب وغيكونوا مونطي اون سيري، دونك غيكونوا بحال هذا الشكل هذا. وفي الحاله الثالثه غيكون عندنا 3 لامب. وبيان سور عندنا لي زيليمون الاخرين اللي هما لو جينيراتور et les fils de connexion. Donc هذه هي la première ou bien le premier circuit. في le deuxième circuit غيكون عندنا deux lampes avec le générateur. On fait la troisième, le troisième circuit غيكون عندنا 3 lampes montées en série et le générateur bien sûr بهذا الشكل هذا. في لا تروازيام لين قالوا لنا ليكلا دو شاك لامب، يعني بغاونا نعرفوا او نعطيو الاضاءه ليكلا ديال لي لامب، لا بريونس او بيان لا لومينوزيتي. دونك كاين هنا واحد المساعده قال لك اون فا يوتيليزي هاد لي ريبونس هادو نورمال فابل او بيان تري فابل. نورمال سافو دير الاضاءه عاديه، فابل ضعيفه، و تري فابل ضعيفه جدا. اذا كما تعلمنا كل ما كيكون عندنا بلوس دو لامب اون سيري كتضاعف الاضاءه. مثلا ملي غتكون وحده غنقولوا الاضاءه الي نورمال. مثلا انا مثلتها هنا ب 3 تري اون اي 3 تري اون با، 3 الشريطات الفوق والتحت. هنا الاضاءه غتكون موان، غتقلل شي شويه، اون فا يكريغ فابل. وهنا غتولي الاضاءه ضعيفه جدا، غندير شرطه وحده فقط وغنكتب هنايا très faible. Donc هذا هو التمرين رقم 3. On passe à l'exercice numéro 4. Les phrases du tableau correspondent-elles à un montage en série ou bien à un montage en dérivation? La première phrase, une lampe est branchée à la suite de l'autre. Donc قالك عندك deux lampes branchées l'un après l'autre. Donc قبل ما نجاوبوا على هذه الأسئلة هذه نرسموا les deux montages اللي عندنا في le cours. Donc عندنا le premier montage اللي هو le montage en série. Pardon. Donc le premier montage en série. Qu'est-ce que je fais? Donc نرسمو جوج المصابيح فقط. Un générateur et des fils. هذا لو مونتاج الثاني اللي تعلمنا اللي هو المونتاج اون باراليل. دونك تيكون عندنا دو لامب اون باراليل et un générateur. Donc la première phrase, une lampe est branchée à la suite de l'autre. Donc الا كان عندنا لي لامب مبرونشين وحده تابعه الاخرى تنقول هذا لو مونتاج الي اون سيري. دونك غادي نديرو علامه هنايا. une lampe est branchée une lampe est branchée au borne de l'autre. Donc هنا شفنا لا لامب، هاد لا لامب مع هاد لا لامب مبرونشين واحده تابعه الاخرى. الوغ في هاد المونتاج، الوغ في هاد المونتاج هذا هاد لا لامب هادي الاولى ولا لامب الثانيه، لا لامب الثانيه اللي برونشي في لي بورن ديال لا لامب الاولى. دونك هذا هو سي ان مونتاج en dérivation. Troisième phrase, si une lampe grille, l'autre s'éteint. Donc ملي كيتحرق une lampe l'autre كتطفى حتى هي. دونك شكون اللي في هاد المسألة هذه هي لو مونتاج اون سيري. دونك غنديرو علامة هنا. واخيرا si une lampe grille l'autre brille. دونك هاد الجملة كتقول لنا الا وحدة تحرقات الاخرى كتبقى éclairé elle éclaire toujours. دونك شكون اللي كيتحقق فيها الشرط هو في هذا لو مونتاج هذا اللي كيتسمى لو مونتاج اون ديريفاسيون. دونك غنديرو علامه هنايا. دونك هذا هو ليكزيرسيس نيميرو 4. on passe à l'exercice numéro 5. exercice 5, indiquez le type de montage, واش en série ou bien en dérivation dans les cas suivants. شوفوا la première montage à gauche, le premier montage à gauche. donc هنا عندنا deux lampes وحده مبرونشيه après l'autre à la suite de l'autre où ils forment une seule boucle. donc عندنا بوكل وحده هنايا. donc هذا لو مونتاج اللي اون سيري كما تعلمنا. هذه هي العلامه باش كنعرفوا لو مونتاج اون سيري. تتكون عندنا
تيكون عندنا لي دو ريسبتور كيكونوا حلقه وحده مع لو جينيراتور. دونك هذا سي ان مونتاج اون سيري. الا شفنا لو مونتاج الثاني، هاد لا لامب كتكون حلقه مع لو جينيراتور، وهذه كتكون حتى هي حلقه او بيان اون بوكل افيك لو جينيراتور. دونك هاد لو مونتاج الي اون ديريفاسيون او بيان اون باراليل. دونك اون ديريفاسيون. troisième montage la même chose، عندنا هنا une boucle avec le générateur، وهاد لا لامب حتى هي كتكون une boucle، هاد لا بوكل الكبيره avec le générateur. دونك حتى هاد لو مونتاج الي اون ديريفاسيون. واخيرا هاد لا لو ديرني مونتاج، هاد المونتاج هذا كيشبه لو مونتاج الاولاني. دونك عندنا une boucle une seule boucle، دونك c'est un montage en série، تركيب على التوالي. واخيرا التمرين رقم 6، on considère le montage c'est contre. دونك عندنا واحد لو مونتاج فيه 3 interrupteurs K2 et K1 et 2 lampes L1 L2 et un générateur. Donc que se passe-t-il pour les 2 lampes dans les cas suivants؟ دونك شنو غيوقع من غنديروا هاد الاشياء هادي؟ دونك K est fermé، دونك هذا هو الانتربتور K، قال لك غيكون fermé. K1 et K2 sont ouverts، mais K1 et K2 غيبقاو ouverts. دونك شنو غيوقع لي لامب L1 et L2؟ واش غيكونوا allumé ولا éteinte؟ دونك نشوفوا. دونك باش تكون une lampe allumée خصها تكون un circuit fermé avec le générateur. الا شفنا لا لامب L1 ولا نبداو ب L2 سي فاسيل. دونك L2 كتكون واحد الحلقه ها هي مع لو جينيراتور، مي هاد الحلقه الي اوفيرت، هاد لا بوكل الي اوفيرت. دونك هنا ميمكنش يكون عندنا تيار كهربائي، وبالتالي هاد المصباح غيكون طفي éteinte. لا ميم شوز بالنسبه ل L1، حتى لا بوكل اللي كدير مع لو جينيراتور الي اوفير، لا بوكل هي لا بوكل الكبيره كامله. دونك لي دو لامب غيكونوا في هاد الحاله éteinte. دونك L1 et L2 éteinte. دونك لي دو لامب غيكونوا éteinte. نمشيو للحاله الثانيه. دونك جو في افاسي هادشي هذا. دونك الحاله الثانيه شنو كتقول؟ K1 est ouvert، K et K2 sont fermés. Donc je vais prendre le stylo. Donc K1 est ouvert، donc هذا هو K1 غنخليوه ouvert، mais K et K2 ils sont fermés. Donc هذا il est fermé وهذا الانتربتور il est fermé. دابا نشوفوا لي لامب. دونك L1 كتشوفوا لا برونش اللي فيها او بيان لا بوكل اللي فيها L1 elle est ouverte toujours ouvert. دونك هاد لا لامب غتكون éteinte ما غتكونش شاعله. alors que L2 تيكون واحد الحلقه مع لو جينيراتور، هاد الحلقه كي دايره elle est fermée مسدوده. دونك هاد الحلقه تيدوز فيها التيار الكهربائي، وهذا غيكون اذا شاعل. دونك شنو غنكتبو؟ دونك L1 est éteinte. دونك لا لامب L1 غتكون éteinte، mais L2 غتكون allumée. دونك لا لامب L2 غتكون allumée. لا ميم فاسون عاوتاني غنمشيو نغيزونيو على الحاله الثالثه. دونك في الحاله الثالثه شنو قالوا لنا؟ K2 donc K2 est ouvert، donc هذا غنخليوه ouvert، mais les autres interrupteurs ils sont fermés. donc K1 est fermé et K est fermé. دونك اجي نشوفوا دابا لا لامب L1. دونك لا لامب L1 الا شفنا البوكل الكبيره الي فيرمي حيت ممتده من هاد الجهه وممتده من هاد الجهه. دونك L1 غادي تكون allumée. دونك لا لامب L1 غتكون allumée، مي L2 الا شفتوا هاد البوكل الصغيره هادي الي اوفير. دونك ميمكنش يكون هاد المصباح allumé. دونك L2 est éteinte. دونك لا لامب L2 est éteinte. دونك كان هذا كل شيء. شكرا لكم على حسن المتابعة، وإلى فيديو مقبل إن شاء الله. السلام عليكم ورحمة الله.